بلوچستان کے شہر تربت میں بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی، BSAC، کا چوتھا مرکزی کونسل سیشن بعنوان بیاد عطا شاد و آزات جمالدینی بنام بلوچ خواتین تربت میں کامیابی سے اختتام پذیر ہوا۔ سیشن کی صدارت سابق چیئرمین شبیر بلوچ نے کی، جبکہ بلوچستان بھر سے تنظیمی اراکین اور نمائندوں نے شرکت کی۔ اجلاس میں تنظیمی کارکردگی، تعلیمی اور سماجی سرگرمیوں کے فروغ اور آئندہ لائحہ عمل پر غور کیا گیا۔ آخر میں 2 سالہ مدت کے لیے انتخابات منعقد ہوئے، جن میں عزیر بلوچ چیئرمین، علی بلوچ وائس چیئرمین، پیر جان بلوچ سیکرٹری جنرل، تنویر بلوچ ڈپٹی سیکرٹری جنرل اور فہد بلوچ انفارمیشن سیکرٹری منتخب ہوئے۔ حلف برداری کی تقریب سرکٹ ہاؤس ہال تربت میں منعقد ہوئی، جہاں دانشور غنی پرواز، عطا عیسیٰ ظفر اور دیگر مقررین نے طلبہ تنظیم کے کردار کو سراہا اور تعلیم و اتحاد کی اہمیت پر زور دیا۔ چوشکہ بلوچستان ءِ اے جاورانی تہا ادارہ ءَ وتی مرکزی کونسل سیشن اڈ داتا، وتی پہ یک مزنیں سوبمندی یے۔ منی کہ چیئرمین شپی گچین بوگ، سنگتانی یقین ءُ ستک مئے سرا کہ مارا بخشاتگ ءُ مارا گچین کتگ۔ یقیناً مارا کہ اے قوم ءَ اے ورنایاں ادارہ ءِ سربراہ کتا، سروک کتا، مئے پروگرام ذمہ واری ہمیشاں کہ ما بلوچ ورنایاں ہر تکا، زانشتی تکا، سیاسی تکا، سائنسی تکا، ہر ہما زانش، علم و زانشی تکا کہ آستاں بلوچ ورنانی ما تربیت بکنیں، آن ہیلکاری بکنیں، واہاں وانگی و علم ذات پڑا ہر تکا ہر پڑا کہ کار بکنیں۔ اے حوالہ مارا جتائیں پروگرام گونا، بلوچ لٹریسی کیمپین پروگرام مارا گونا، مختلف ریجن مارا مختلف پروگرام پیش لڑتے گئے، پروگرام پالیسی گونے، میڈیا توکا بلوچ ہیروز، بلوچ آرٹسٹ، بلوچ شاعر، بلوچ ادیب، یا بلوچ کہ است دانشورانی حوالہ یا آہن لٹریچرانی دیمارا، آہن سرگا جوڑ کنگے مارا یہ پروگرام پالیسی است۔ اور بلوچستان تہا ہر ہما جاگہ کہ است بلوچ نودربر کہ غیر سیاسی ہیں، یا یوتائیں سلکارانی آماچاں، نشہ بنشتیں یا کہ دگہ سلکاری بنتیں، آہانی آج خلاف کیمپیننگ کنگ و بلوچ ورنانا ہر ہما کہ است چاگرد سلکاری یا آنچی کشگ میں مختلف پروگرام پالیسی۔